السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسیندے ڄلوں کہ کیا کہاݨی ہے راجدھانی دے وچ۔ سب توں پہلے جیڑھی خبر ہے، او ہے بجٹ دی۔ بجٹ آوݨا ہا، 8 جون تاریخ ݙتی ہانے، لیکن 8 جون کوں بجٹ نہیں پیش تھی سڳیا۔ تے ول جناب، اے پتہ لڳے کہ 10 جون کوں بجٹ دی سمری موو تھی ڳئی ہے۔ شاید بجٹ 10 جون کوں ہݨ پیش تھیسی، لیکن ہݨ اے پتہ لڳا پئے کہ 10 کوں بجٹ پیش نہیں تھیندا، کیونکہ بجٹ اجلاس توں پہلے قومی اقتصادی سروے آندے، تے اوں توں پہلے قومی اقتصادی کونسل دی میٹنگ ہوندی ہے، وزیر اعلیٰ ہوندن چارے صوبیں دے، جیڑھا آوݨ والے سال دا ترقیاتی بجٹ ہوندے، او ڈسکس تھیندے، اوندے اتے کوئی اتفاق رائے تھیندے تے ول ڳالھ اڳوں ہی ودھدی ہے۔ خبراں اتھاں اے گردش کریندیاں پئن کہ شاید ایں دفعہ صوبے وفاق کولوں کوئی ڈیمانڈاں رکھی کھڑن تے وفاق صوبے کولوں ڈیمانڈاں رکھی کھڑے۔ صوبے دے وفاق تے وفاق دی صوبے تے جیڑھیاں ڈیمانڈاں ہن، اوں معاملے دے اتے کوئی ڳالھ کتھے اٹکی کھڑی ہے، جیندی وجہ توں بجٹ تاخیر دا شکار تھیندا پئے۔ ملاقاتاں تھیندیاں پئن، کل رات کوئی ملاقات تھئی ہے وزیر اعظم دی اپݨی پوری کابینہ نال، بڑی جیڑھی ٹیم ہے وزارت خزانہ دی، او وی نال ہے، تے وزارت ترقی و منصوبہ بندی، او وزیر اوندے وی نال ہن۔ تے اے صورتحال حوال اے ہے کہ فی الحال جیڑھا ہے گفت و شنید تھیندی پئی ہے تے ہݨ لڳدا اے ہے کہ آہدے پئن کہ 11، 12 کوں شاید بجٹ پیش تھیوے تے اوں توں پہلے کوئی ڈیمانڈاں ہک ٻئے کنے جیڑھا رکھی کھڑن، او ڈیمانڈاں وی پوریاں تھیوݨ دیاں امیداں لائی کھڑن، صوبے وفاق کولوں تے وفاق صوبے کولوں۔ ہݨ اے بجٹ کݙاں پیش تھیندے، اے اڄ کل اچ ہی پتہ لڳسی۔ فی الحال جیویں پہلے بجٹ اجلاس سݙ گھدا ہا، 5 جون کوں سݙیا ڳیا ہا، بقرعید توں پہلے، اے توقع ہئی کہ شاید 5 جون کوں بجٹ وی پیش تھی ویسی۔ ول اے پتہ لڳا ساتھ نال ہی کہ شاید 5 کوں اجلاس سݙ گھدا ڳئے تے بجٹ 8 کوں آوے، لیکن نہ 5 کوں آئے، نہ 8 کوں آئے، تے اڄ 9 آ ڳئی تے ول کل ݙیکھو 10 ہے تے ول 11، 12 تاریخ دا سݨدے کھڑے ہیں کیا بݨدے۔ باقی گلگت بلتستان دے انتخابات دی جیڑھی اپڈیٹ ہے، او اے ہے کہ اتھاں وی کجھ حلقیاں دے نتائج رکے پئن۔ دیامر دے ݙو حلقے جیڑھے ہن، اوندے وچ چار پولنگ اسٹیشناں تے ہک واری ولدا پولنگ کراوݨ دا نوٹیفکیشن جاری کر ݙتا ڳئے۔ ہک حلقے دے وچ ترے پولنگ اسٹیشن جیڑھے ہن، اتھاں ولدا او تھیسی، پول تھیسی، تے ݙوجھے حلقے دے وچ ہک پولنگ اسٹیشن ہے، اتھاں ولدا پول تھیوݨی ہے۔ ایویں ہی کجھ استور دا حلقہ ہے، اتھاں وی نتیجہ رکیا پیا ہا، کوئی انتہائی کم مارجن ہا تے پوسٹل بیلٹ ݙیݨے ونڄݨے ہن تے اوندے بعد نتیجے دا اعلان تھیوݨا ہا، اتھاں وی اعلان نہیں تھیا۔ فی الحال صورتحال اے ہے کہ 10 سیٹاں دے اتے پیپلز پارٹی اڳوں ہے، جیتی کھڑی ہے تے چھی سیٹاں اے آکھیا ویندا پئے کہ جناب نون لیگ کول ہن تے چار پنج آزاد ہن تے ہک ایم ڈبلیو ایم دا بندہ وی جیتیا ہوئے۔ ہک ݙو پاکستان تحریک انصاف دے حمایت یافتہ آزاد امیدوار وی اپݨے نشستاں گھنݨ وچ کامیاب ہن۔ اے اپڈیٹ ہے۔ ہݨ اتھاں حکومت سازی تھیوݨی ہے گلگت بلتستان دے وچ۔ پیپلز پارٹی پہلے اعلان کر چکی ہے، بلاول بھٹو زرداری ٹویٹ کر چکے ہن کہ جناب او کوشش کریسن کہ اتھاں حکومت بݨاون، کیونکہ گلگت بلتستان دے عوام نے پاکستان پیپلز پارٹی کوں مینڈیٹ ݙتے۔ پیپلز پارٹی نال نال اے وی آہدی پئی ہے کہ انہاں دیاں کجھ سیٹاں جیڑھیاں ہن، او انہاں دے کولوں کھسیاں ڳئن، ٻہوں گھٹ مارجن ہا اتھاں۔ اتھاں انہاں نے اے الزام وی لائن کہ شاید دھاندلی تھئی ہے، کجھ موقع تے آر او تبدیل تھئن، پولنگ اسٹیشن تبدیل تھئن۔ اگر اے نہ تھیندا تاں جیڑھا انتہائی کم مارجن نال انہاں دے امیدواراں کوں شکست تھئی ہے، او نشستاں وی پیپلز پارٹی کوں بآسانی نال مل ونڄن ہا۔ اے ہے جناب راجدھانی دے وچ صورتحال احوال۔ اے ݙو مدے جیڑھے ہن، ایندے اتے ہر کہیں دیاں نظراں ہن۔ ول آزاد کشمیر دے وچ وی معاملات چلدے پئن، اتھاں وی جوائنٹ ایکشن کمیٹی کوں کالعدم قرار ݙے ݙتا ڳیا ہا۔ ول راولا کوٹ دے وچ اتھاں مسئلہ تھئے، اوندے بعد اتھاں وی ہݨ صورتحال جیڑھی ہے، حالی ولدا ٹینشن اچ ہے۔ صورتحال اے ہے کہ اتھاں مظاہرین نے، الزام حکومت نے لائے کہ مظاہرین نے اتھاں توڑ پھوڑ کیتی ہے، سی ایم ایچ راولاکوٹ دے وچ نقصانات کیتن، ول پولیس اہلکار شہید تھئن تے ترائے شہری وی ایں معاملے دے وچ جیڑھے ہن اپݨی جان گنوا ٻیٹھن۔ بہرحال اتھاں اے ڳالھ ہݨ چلدی پئی ہے۔ رات آزاد کشمیر دے جیڑھے وزیر اعظم ہن، انہاں نے ہک ٹی وی پروگرام دے وچ، ولاگز دے وچ وی اے ڳالھ کیتی ہے کہ او ڈائیلاگ تے یقین رکھدن تے ولدا جوائنٹ ایکشن کمیٹی نال ڈائیلاگ کرݨ کیتے او تیار ہن۔ ݙیکھو کݙاں اتھاں ڈائیلاگ تھیندن، کیا بݨدے، اے ساریاں ڳالھیں ہن۔ کیونکہ آزاد کشمیر دے وچ وی اڳوں انتخابات تھیوݨن، 27 جولائی کوں اناؤنس کر ݙتے ڳئن۔ اے ہے صورتحال احوال راجدھانی دے وچ۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن تہاکوں روز ݙیندے ہیں، ݙیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں، ایں کہانی کوں شیئر لازمی کیتا کرو، تاکہ اے لوکاں تئیں پڄے، لوک انفارمیشن حاصل کر سڳن۔ مزید وی تہاکوں کوئی آکھݨے، کوئی فیڈ بیک ݙیوݨے تاں او وی تساں لازمی ݙتا کرو۔ رب سوہݨے دے حوالے۔